سارے معجزے گھن کے آئے، مینوں اللہ نے سر توں پیراں تک معجزہ بݨا کے گھلے۔ سبحان اللہ۔ اللہ نے بڑیاں شاناں ݙتیاں، اوکوں آہدے، اوندا اعلان تے اظہار ہے۔ اساں پریشان ہاسے، اساں آکھیا مقابلہ کیویں کروں؟ ساݙی برادری مک ڳئی، ساݙے لوک مک ڳئے، اوندے قریب ہو ڳئے، اوندے دیوانے ہو ڳئے، اوندی امت ودھدی ویندی۔ ساݙی ہک قوم دا سردار ہے، دنیا وچ او جیہا بے غیرت کوئی نہیں۔ اوندا ناں ہے ابو، ہک دیہاڑ اوکوں آکھن ابو جہل۔ ہݨ اوندے ٻال ہی اوندا ناں اصل نہیں سݙیندے۔ ہݨ پرے دا بنݨ والا بندہ ہے، لیکن اوکوں آہدن او ابو جہل۔ تے اوندا ناں وی پک ڳئی ہے۔ او ٻہوں سڑیل ہے، ٻہوں کپتا بندہ ہے۔ او ڳل ڳل تے ٻݙ مردا ہے کمینہ۔ اس آکھیا میں مقابلہ کراوݨا ہی کراوݨا ہے اس بندے کھلے، کوئی بندہ سݙو جیڑھا محمد نال مقابلہ کرے۔ کون لوے جیڑھا اوندی ڳالھ آندی ہے۔ ہک یمن چوں بندہ ڳول کے آیا ہے، اس آکھیا میں مقابلہ کریساں۔ اوندا ناں ہئی حبیب۔ اس آکھیا واقعی ہویا۔ آکھے حبیب کوں سݙا، ابو جہل نے اوندی پوری خاطر مدارت کیتی، کرایہ بھاڑا ݙتا، عزت آبرو نال۔ حرم وچ سٹیج لڳ ڳیا، کرسیاں لڳ ڳئیاں۔ پہلے آ کے حبیب ٻہہ ڳیا، اساں وت محمد کوں اطلاع ݙتی علیہ السلام۔ اساں آکھیا آؤ تہاݙے نال ڳالھ بات کرنی ہے، کوئی بحث ہووݨی ہے تہاݙی دعوت دے حوالے نال۔ تے آکھے ساݙے سردار جیڑھا او کمینہ ہئی، اس آکھیا اپݨے اس مہمان نوں، آہدے ڳل سݨ، تھوڑی جئی دیر بعد آسیا، محمد پاک دا ناں لیا، تے اتھے نہ ساݙا تھوڑا جیہا بھرم رکھیں۔ اگر توں مقابلے چ آیا نا، اس آکھیا میں کیوں اتھاں، میں کوئی سنی ہاں؟ میں نہیں اٹھیوݨا، مقابلہ پورا کریساں۔ تھوڑی جئی دیر گزری، اݙو جو آئے، تے سچی ڳالھ ہے، جیلے آئے تے ہواواں دے جھونکے وی مٹھے ہو ڳئے۔ ٹھر کے سݨ۔ کاش، کاش منہ سڄائے ہوئے ہک ݙو بزرگاں نوں ماں لوری اچ نبی دی عظمت ݙسی ہوندی، وت سڄا کے نہ ٻیٹھا ہووے۔ توجہ ہے یا کوئی نہ؟ تساں میݙے ول ویکھو، اے میری عینک تھوڑی جئی بریک ݙیندی ہے، تساں نہ ݙیکھ سڳدے۔ اے ایندے وچ ڈبل شیشے، ڈبل شیشہ، کیونکہ میں ݙیکھ لینا بندے دی پوزیشن۔ توجہ ہے یا کوئی نہ؟ لیکن کیونکہ ہݨ ساݙے کول آیا ٻیٹھا سی، اساں تاں پیار دی ڳالھ کرنی ہے۔ ہولی ہولی ٻولو۔ اس آکھیا اٹھݨا نہیں، کہ میں نہیں اٹھݨا۔ تھوڑی دیر بعد حضور آئے، سب توں پہلے سردار صاحب آپ اٹھا۔ اوکوں ݙیکھ کے حبیب وی اٹھ۔ اوکوں ہݨ بوتھا وٹا کے پیا آہدا ہے، توں کیوں اٹھا؟ تیکوں جو میں ݙکا۔ اس آکھیا میکوں ݙکیندا رہیے۔ آپ اٹھی کھڑو، اس آکھیا میں اٹھیندا کوئی نہ۔ ایہو جے وݙے منہ والی کے بلا آئی۔ اس آکھیا اٹھ نہیں تاں میں کھا ویساں۔ حبیب سیاݨا ہئی، اس آکھیا جیڑھی بلا تیکوں کھاؤ آئی، میکوں چھڑیندی آئی۔ اس آکھیا میں وی کھڑا تھی ڳیا۔ اس آکھیا وت، اس آکھیا ہݨ ݙسو کہ مقابلہ کریسوں، پریشان نہ تھی۔ حضور دے غلام وی آ ڳئے، حبیب وی آ ڳئے۔ سݨاؤ جی، حبیب آکھیا ایویں ڳل کریندیاں کریندیاں ٹرے جبل ابو قبیس تے پہنچے۔ اس آکھیا او جیڑھا چن ہے، ایں چن کوں لہا۔ سبحان اللہ۔ وت اے جبل ابو قبیس توں تلوں، تیری بغل دے تلوں توں تھی کے تے وت ترٹ کے ول جڑ ونڄن۔ تے سارے لوگ آکھن، واہ، واہ۔ اے ڳالھ وݙی کیتی حبیب، اتھے تاں نہیں پڑھ سڳدا نا اے۔ حبیب بڑی ڳالھ بنی ہے بھائی۔ آکھے، او یار تیکوں کیا ݙسوں، صدیق دے آقا، علی دے مولا، نال ہی آکھے، ایہو چن۔ آکھے، یار، ایہو جو کیتا، او ترٹ ڳئی۔ او ترٹ ڳئی ہے، وت جوڑی ڳئی ہے۔ اس آکھیا، اساں ایویں حیران ہاسے جیویں بندیاں کوں سبحان اللہ بولے۔ چن آیا ہے، ترٹا ہے، ول جڑ ڳئی ہے۔ اس حبیب آکھیا، اشارہ کر کے سرداراں نوں، اس آکھیا، ڳل سݨو، ڳل ودھ ڳئی ہے۔ ہیں؟ ڳل ودھ ڳئی ہے۔ مختارا بھائی کون ہے؟ ڳل ودھ ڳئی ہے۔ اس آکھیا، ڳل اپڑ، اس آکھیا، سݨو۔ اس آکھیا، سݨو، ہیوے سچا۔ سبحان اللہ۔ سردارا، تیکوں پیسے ݙتے سے تیکوں سݙا سے مقابلے لئی یا دعوت ݙیوݨ آیا ساکوں دین دی؟ کوئی لڑکا ٹھیک ہے، کوئی ٻک۔ اساں کہیا کیا ݙساں؟ وت میکوں ݙسو ایندی کوئی خامی، کوئی نقص، کوئی عیب۔ تے ہݨے ݙسو، وت میں ݙیکھو کیویں جھڳڑداں۔ اس ڳالھ اچ تساں کم پا ڳیا وے۔ اس آکھیا، وت سوچ سچا کے ہک ٻئے دے ڳل لڳے، سارے جوڑ تھیا۔ ہک ٻئے کوں آکھن، کوئی ڳل لبھو نہ کھاں، ہک ڳل لبھی ہئی، ہے ان پڑھ۔ ہیں؟ ہووے امتی تے 1400 سال بعد کھڑا کے ان پڑھ۔ ہیں؟ شالا ول کے مرنی۔ ان پڑھ ہے۔ میں کہا، واہ بھائی واہ، کیݙا عجیب فکر ہے۔ آکھے، ان پڑھ ہے۔ میں کہا، تیری فکر اپݨی ہے، عجیب فکر دا مالک ہے۔ اچھا، پھر انہیں آکھیا، اچھا جی، ان پڑھ ہے تو پھر سݨ لو۔ انہیں کہا، جی ٹھیک ہے۔ ہݨ جا کے او سرکار کول کھڑا ہو ڳیا ہے۔ ہݨ سݨو، میں سوال کرݨ دا ارادہ رکھنا، سوال دماغ اچ ہے، کریندا نمی، جواب ݙیو۔ او سارے ہک ٻئے کوں آکھݨ لڳے، یار ڳل سݨو، اے شکست فتح دا مقدر والی ڳالھ ہے، اوہ حبیب لڑدا چنڳا پیا۔ ڳالھ بڑی کیتی، چن والی ڳالھ وݙی کیتی جو ساݙی قسمت ہلی پئی آئی۔ اڳلے دا اشارہ تھی، چن ترٹ ڳئے، سب کیا پتہ بھئی حکومت چن تے ہی ہے، اساں تاں زمین تے نہ سے منیندے ہیں۔ لیکن ہووے بابا احمد رضا تے او آکھدے آندا اے، سر عرش پر ہے تیرا، سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت و ملک میں کوئی شے نہیں، وہ جو تجھ پہ عیاں نہیں، وہی لامکاں کے مکیں ہوئے، سر عرش تخت نشیں ہوئے، یہ نبی ہیں جن کا ہے وہ مقام، وہ خدا ہے جس کا مکان۔ انہیں آکھیا، ہل اے سوال کریندا نمی، جواب ݙیو۔ سرکار اڳاں تھی کے نا تھپکی ݙے کے فرمایا، پریشان نہ تھی، ونڄ، ہو ڳیا۔ بس دروازہ توں کھڑکاویں، اندروں اٹھ کے نہ کھولے، مینوں رب دا آخری نبی نہ آکھیں۔ اے ڳل سݨی تے حبیب مارا جھٹ تے نبی دے قدماں چ ڈھے ڳیا۔ میں من ڳیاں، توں سچا نبی ہے۔ او سارے آس پاس کھڑے ہو کے بیچارے رووݨ پئے، سکت توں وی ڳیوں۔ فرما لیا، خرچہ وی ساݙا، سݙا ہی اساں چنڳا سݙا سے، او ڳل تاں ݙس کیڑھی پچھی ہئی۔ اس آکھیا، تہاکوں کیا ݙساں چبلو؟ انہاں کوں اندازہ کرو، سݙی کھڑے ہیں۔ اس آکھیا، تساں، تہاکوں چبلو کیا ݙساں؟ اوئے ڳل ایہو جئی ہے، تہاکوں ݙسݨ والی نہیں۔ تساں تاں دھیاں زمین اچ دفن کردے ہو چبلو۔ تساں تاں دھیاں دے حق کھاندے ہو، تہاکوں کیویں ݙساں؟ بھیݨاں روائیاں، دھیاں روائیاں۔ اے دھیاں والی ڳل تاں کہیں شرم و حیا والے بندے نال کریندی ہے۔ بے شک۔ سبحان اللہ۔ ڳالھ اے جے میں ہک دھی دا پیو ہاں، ݙکھ میکوں اے، اٹھݨ ٹرݨ دے قابل نہیں، دھی دھیاݨ اے۔ مدت روندیاں گزر ڳئی ہے، کتاباں آسمانی پڑھیاں، میں پتہ لایا ہئی، نبی آخری آسی، اوندا حکم چن تے وی ہوسی، زمین تے وی ہوسی، انج کریسی، درخت چل کے آسی، انج کریسی، تہاݙا سردار مٹھی گھٹیندا مر ویسی، کنکریاں کلمہ چیر کے کلمہ سݨیسن، انج کریسی، پتھر ٻلیسن، اتے او دل دیاں ڳلاں ٻجھ لیسی۔ میں آکھیا، میݙی دھی بیمار ہے، دل دی ڳل ہے، اے ݙساں کیویں؟ اس دل دی ڳل ٻجھ کے آکھیا، پریشان نہ تھی، اللہ نے مینوں عظمتاں رفعتاں ݙے کے گھلیا، توں ٻوہا کھڑکاویں، تیری بیٹی اٹھی کے دروازہ نہ کھولے، مینوں تاجدار ختم نبوت۔ ہݨ کیونکہ ٹائم گھٹ ہے، تیرا 1.5 گھنٹہ پورا تھی ڳیا، ہݨ اتے اضافہ۔ کافی ٹائم۔ اے بچہ آکھے توں 1.5 گھنٹہ کرے، میں آکھا بچہ توں جتنا ٹائم آکھ سڳدے۔ کیونکہ جیڑھا سفر جیہو جیہا ہئی نا، اتھے تے علم ہی اتے تھلے تھی ڳیا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ سبحان اللہ۔ ظاہر ہے میکوں سنبھلدے کوئی ٹائم تے لڳا ہے۔ جیݙے جیݙے جمپ تے جیویں اتے ڈھال اقبال ساکوں ولا ولو کے لے کے آئے۔ لیکن اللہ تہاکوں سلامت رکھے۔ آمین۔ جیڑھے ذوق نال تساں آئے ہو۔ جاڳ رہے ہو۔ سبحان اللہ۔ او دھیاں نال پیار کیتا کر۔ دھی ڄمے بیوی کوں طعنے نہ ݙتے کر۔ دھی اللہ نصیباں والے کوں ݙیندے۔ موسیٰ علیہ السلام پچھیا، یا اللہ، کیویں پتہ لڳدے توں فلاݨے بندے تے راضی ہیں؟ فرمایا، میں دھی ݙیواں جیکوں اوندے تے راضی ہونداں۔ تے پاک نبی نے تاں انج پیار کیتا، چوتھی دھی نال انج پیار کیتا کہ مورخ دا چیتا گردان تھی ڳیا، شاید ہکو تاں نہیں۔ ہولی ہولی ٻولو۔ چوتھی نال پیار انج کیتا، اتھے تاں پہلی تے روندن، ݙوجھی تے روندن، تریجھی تے، چوتھی تے، بعض اوقات ظالم لوگ دھیاں نوں گولیاں مار کے یا بیوی کوں طعنے ݙیندن، طلاق دے۔ میں آکھا پریشان نہ ہویا کر، دھیاں نصیب والیاں کوں ملدیاں۔ میرا نبی ہر شہزادی دی پیدائش تے خوش ہوئے۔ حضور دے گھر زینب ڄمی ہے، خوش، ام کلثوم آئی ہے، خوش، رقیہ پاک آئی ہے، خوش، وت سیدہ فاطمہ آئی ہے۔ نبی اتنا پیار کیتا ہے، مورخ پریشان ہے، شاید ہکا ہئی، ہکا نہیں، چوتھی نال پیار کر کے ݙسے، دھیاں اتھے ڄمدیاں جس گھر وچ رب راضی ہو۔ جنت پکی ہوندی ہے۔ جنت، کجھ ساݙے بھرا پچھدے، انہاں دی وت اولاد کتھے؟ سݨ لے، انہاں دی اولاد زینب پاک دی دھی ہئی امامہ۔ سیدہ فاطمہ فرمایا، اے پاک علی نوں میرے وصال توں بعد شادی کری میری بھݨینجی امامہ نال۔ امامہ نال شادی کیتی مولا علی نے۔ اے زینب پاک دی دھی تے نبی دی نواسی ہے۔ اللہ نے اس امامہ چوں پتر ݙتا محمد الاوسط۔ اتھائیں ہݨے سرچ کرو گوگل دے اتے، علی پاک دی ازواج وچ سیدہ امامہ پاک دا ناں، امامہ دی اماں دا ناں زینب ہے، ابے دا ناں ابو العاص بن ربیع ہے اور نانا مصطفیٰ ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، اولیاء۔ اچھا، بہرحال مکائیے ڳل، کیڑھی ڳل ہے؟ اچھا، میں تاں سمجھیا ہئی میرا علم اتے تھلے ہوئے، اتھے تاں دماغ اتے تھلے ہوئے۔ اللہ تہاکوں آباد رکھے، شاد رکھے۔ ویسے اے جیڑھے بند ہوندے نا، اے چڑھݨ نال، لہوݨ نال بندہ فٹ رہندے۔ تساں فٹ نہ ہوندے تاں سبحان اللہ آکھو نا۔ اللہ تہاکوں فٹ رکھے، سلامت۔ عرض پیا کرے نا، اس آکھیا وت کیا بݨا؟ اس آکھیا منا سائیں کوئی نہیں۔ اس آکھیا تہاݙی خیر ہووے، ݙیکھ کے نہیں منا۔ اس آکھیا نا، اساں وی پکے سردار ہاں۔ اس آکھیا تے وت جیڑھا او سورج مڑائی او؟ اس آکھیا اوندا ہک پتریر ہے۔ سبحان اللہ۔ اوندا چاچے دا پتر ہے، اوندا یار وی ہے، ویر وی ہے، پالا وی اوں ہے، انہاں دے گھر وی ہے۔ اوندا ناں ہے علی۔ اوکوں ہک ݙیہاڑ کم گھلا سی، وت جو ول کے آیا، جماعت تھی چکی ہئی، اوندے کولوں آوݨ دی ڳل سݨدیاں سݨدیاں سر چا رکھا س اوندی جھولی اچ، اکھاں چا کیتیاں سی بند۔ سݨدا رہیا تے او سݨیندیاں سݨیندیاں اوندی جو نظر پئی ہے سورج تے، سورج ڈبݨ والا ہئی تے او رو پئے۔ آکھے رویا کیوں ہے؟ آکھے نماز تاں پڑھاوݨی ہے، تساں تے پڑھݨی ہے میں، لیکن شریکاں نوں موقع نہ ملے۔ آکھے آکھݨا کے چاہنا ہے؟ آکھے میں آہدا قضا نہ پڑھاں، علی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھے وت جو ایویں کیتا نے تے ایویں جو کیتا نے یار، ایویں سورج بھڄا ہے۔ تے وت جیڑھی چس نال علی نماز پڑھی ہے۔ سبحان اللہ۔ ہیں، چس نال تاں آپ پڑھے، اڳے تے سارے سورج نوں ݙیکھ کے پڑھدے ہن۔ اڄ علی سورج لئی جو آیا، وت علی پاک آکھیا، اڄ وت نماز پڑھی نہیں ہے۔ سبحان اللہ۔ سورج ہی پیا آہدا، واہ علی، تیری نماز توں وی صدقے ونڄاں، عبادت ہووے انج دی، سورج نوں مڑنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وت اس آکھیا، تساں سݨاؤ۔ اس آکھیا، منا اساں وی کوئی نہیں۔ تہاݙی خیر ہووے، ایہو جہے ضدی ہو۔ اس آکھیا، سݨو مارکا، میݙا اٹھ ݙاچی تیار کرو، میں من لیا وے۔ سواری تیار کیتی، میں مکے ول ٹر پیا، پتہ لڳا مدینہ شریف، میں جناب مدینہ شریف پہنچیا۔ میں کہا، میں ملنا ہی نہیں۔ میں مدینے دیاں ڳلیاں چ جیڑھے ویلے اڳاں پہنچا، میں ہک بندے نوں پچھا، میں محمد صلی اللہ علیہ وسلم نوں ملوں۔ ساݙا ناں تمیز نال لے۔ او ساݙا محبوب ہے۔ تیکوں پتہ ہے، اساں انج دی ڳالھ نہیں برداشت، چیر کے رکھ ݙیسوں۔ اس آکھے، جناب دا تعارف؟ اس آکھے، میݙا ناں عمر ہے۔ آکھے، تیݙے ناں توں اوہی بڑے ٹرکدے ہن۔ او جیڑھے اتھے ڳئے ودن، اوہی آہدن عمر کتیندا ٻہوں ہے۔ او توں ہے؟ اس آکھے، ہاں میں ہاں۔ ہولی ہولی ٻولو۔